نظر نہیں دیدار مدینے والے دا ایکر نہیں دیدار مدینے والے دا بن جاتا بے ادار مدینے والے دا عرشا والے ربا اے بستی دے رہن والے اے مصری برادری رہن والے ارد گرد تو آن والے چونٹ فورار تو آن والے اگر میرے نال مل کے پڑھن انہاں نوں ایسے سال مکے مدینے دیاں زیارتاں کرا دے وی عرشا والے ربا اگر اچھی بولن انہاں دے ہنے گناہ معاف کر دے وی جے کر نہیں دیدار مدینے بولو بولو جے کر نہیں دیدار مدینے والے دا بن جاتا بے ادار مدینے والے دا جے کر نہیں دیدار مدینے والے دا بن جاتا بے ادار مدینے والے دا تیری حج نماز تے روزے کس کارے تیری حج نماز تے روزے کس کارے جن طریقہ کار مدینے بولو بولو جن طریقہ کار مدینے والے دا بن جاتا بے ادار مدینے والے دا تیرے نام میرے نام جنت رب نے لکھ دینی تو کرے اکر پرچار مدینے بولو بولو جے کر نہیں دیدار مدینے والے دا بن جاتا بے ادار مدینے والے دا حنفی شافی مالکی حملی دو بندی حنفی شافی مالکی حملی دو بندی اہل حدیث و بدار مدینے نہ بولے دے تیری قسمت اہل حدیث و بدار مدینے والے دا بن جاتا بے ادار مدینے والے دا صحابہ دا ایمان اللہ نو پسند آیا صحابہ دا ایمان اللہ نو پسند آیا جنتی ہر یار مدینے والے دا بن جاتا بے ادار مدینے والے دا لاہور پشاور کراچی سارا ویکھے آئے لاہور پشاور کراچی سارا ویکھے آئے پر سونے گھر بار مدینے بولو بولو سونا اے گھر باہر مدینے والے دا بن جاتا بے ادار مدینے والے دا اونا دا تا دل ہن کدھر نہیں لگدا اونا دا تا دل ہن کدھر نہیں لگدا تھکے اج نا گھر باہر مدینے والے دا نعرہ تکبیر مسلک حق اہل حدیث رہبر و رہنما حاج تروا مشکل کشا رہبر و رہنما عظمت مصطفیٰ مقام مصطفیٰ حضرت مولانا منظور احمد صاحب مختصر حمد و ثنا اللہ وحدہ لا شریک واسطے ہے جو پوری کائنات دا خالق ہے مالک ہے حاجت روا ہے مشکل کشا ہے جو تینوں اور مینوں زندگی دین والا ہے عزت دین والا ہے شہرت دین والا ہے اولاداں دین والا ہے تندرستی دین والا ہے حجر و شجر بنان والا ہے رات اور دن دے نظام چلان والا ہے جو گرمی اور سردی دے نظام چلان والا ہے جو ساری کائنات دا سلسلہ چلان والا ہے اس رب العالمین واسطے اور درود و سلام امام الانبیاء جناب حضرت محمد الرسول اللہ جڑے جڑے سونے دے غلام بیٹھے نے جدو سونے دا نام آئے بلند آواز نال درود پڑھیا کرو صلی اللہ ہو جڑا بندہ میرے نبی دا نام سن کے درود نہیں پڑھدا او بندہ بخیل ہے تے بخیل نو اللہ نے جنت دینی او بولو جنت دینی نہیں دینی درود و سلام امام الانبیاء جناب حضرت
کے آیا جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم واسطے. میرے دوستوں، میرے بھائیوں، میرے بزرگوں، معززات روحانی ماں اور بہنوں اور بیٹیوں، میری دلی دعا ہے اللہ رب العالمین مینوں حق اور سچ بیان کرنے دی توفیق عطا فرمائے. چند باتاں عقیدے دیاں نوٹ کرو تاکہ تانوں سمجھنے تے آسانی ہو جائے، مینوں سمجھانے تے آسانی ہو جائے. میرا عقیدہ نوٹ کرو، اے قرآن میرے ہاتھ دے اندر ہے، اللہ دا ولی ہوے اودی جتی دی خاک میری اکھی دا سرما ہے. جڑا اللہ دے ولی نوں نہیں مندا او بندہ ہی شیطان ہے. جڑا آکھے سونے نبی نوں صلی اللہ علیہ وآلہ وسلم نوں وڈے بھرا جی نہ سمجھو، اس کوڑے بے ایمان نوں گولی مار دیو. جڑا آکھے میرے نبی نوں وڈے بھرا جی نہ سمجھو صلی اللہ، اچھی درود پڑھو صلی اللہ علیہ وآلہ وسلم. دراصل عقیدے دیا گندیاں نے گلا سمجھیاں نہیں قرآن دیا. سارا قرآن میرے نبی دی سیرت بیان کر رہے ہیں، سارا قرآن میرے نبی دی عظمت بیان کر رہے ہیں، سارا قرآن میرے نبی دا خلق بیان کر رہے ہیں جناب محمد. لوگوں میرا نبی دیو نبی ہے، آسمانوں بلے انگل مبارک اٹھائے چند دو ٹکڑے ہو جائے، چہرہ مبارک اٹھائے اللہ قبلہ تبدیل کر دے وے، لوٹے چوتھ مار کٹے پن چشمے جاری ہو جان، دو نو کلمہ پڑھائے، دو کلمہ پڑھنا شروع کر دے وے، پتھرہ نو کلمہ پڑھائے، پتھر کلمہ پڑھنا شروع کر دے. میرا نبی درختان دے کوروں گزرے، درخت چھوکے سلام کرن، میرا نبی درخت نو بلائے، درخت میرے نبی دے قریب آ جائے. اینی شان والا نبی، اینے مقام والا نبی، آئیے میرا نبی وہ نبی ہے. تیرے میرے پسینے دے اندر بدبو ہی بدبو ہے، میرے آقا دے پسینے دے اندر خوشبو ہی خوشبو ہے. تیرے میرے لب دے اندر وبا ہی وبا ہے، میرے مدنی دے لب دے اندر شفا ہی شفا ہے. محبوب دا لب کوڑے کھوچ پہ جائے، کوڑا کھو میٹھا ہو جائے، جابر دی ہانڈی چ پہ جائے، 1400 صحابی کھا جا، حضرت قتادہ دی ٹوٹی لب دے لگے لب ٹھیک ہو جائے، اکھ دے ڈیلے تے لگے اکھ ٹھیک ہو جائے، حضرت علی دی اکھاں تے لگے در ٹھیک ہو جائے. ہے تے ضعیف فرمائے لیکن ابو بکر دی ہڈی تے لگے در ٹھیک ہو جائے، لوٹے تو اتبار کٹے پنج چشمے جاری ہو جان، کرولی بھر کے پانی دی بیمار نو پلا دے وے بیمار ٹھیک ہو جائے. اینی شان والا نبی، اینے مقام والا نبی. قرآن میرے ہاتھ دے اندر ہے، اسی سونے نبی نو وڈے پر آج نہ نہیں سمجھے. ایمے مولویاں نے ساڈے تے الزام لائے نے، میں کسے بزرگ دا ذمہ دار نہیں، میں کسے مولوی کتاب لکھن والے دا ذمہ دار نہیں، میں ذمہ دار ہاں رب دے قرآن دا اور کملی والے مصطفیٰ دے فرما. ایس ممبر تو آواز آئے یا رب دے قرآن دی آئے یا کملی والے مصطفیٰ دے فرمان دی آئے. لوگوں کوئی اہل سنت، کوئی بریلوی، کوئی دیوبندی، کوئی حنفی، کوئی شافی، کوئی مالکی، کوئی حملی، کوئی سہروردی، کوئی اہل حدیث، کوئی وہابی، نہ جنت دی ٹکٹ تو ہٹے کول ہے، نہ جنت دی ٹکٹ میرے کول ہے. جنت دی ٹکٹ کنوں ملے گی؟ یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ واطیعوا الرسول. بلکہ اللہ نے دوسرے مقام تے فیصلہ کر چھڑیا ہے، میں یطیع الرسول فقد اطاع اللہ. جنہ میرے نبی دی مننی انہاں نے میں اللہ دی مننی، جنہ میرے نبی دا انکار کیتا انہاں نے میں اللہ دا انکار کیتا. ہن پتہ چلیا میرے نبی دی منن والا ہی جنت نو جائے گا. منن والا بھاویں بریلوی ہے، منن والا بھاویں دیوبندی ہے، منن والا بھاویں حنفی ہے، منن والا بھاویں شافی ہے، منن والا اہل حدیث ہے، منن والا بھاویں دیوبندی ہے، منن والا بھاویں وہابی ہے، جیڑا سونے دی مننے گا جنت نو جائے گا، جیڑا میرے نبی دا انکار کرے گا جہنم نو جائے گا. مولویو اس بات دا خیال کرو، ساڈے مولویاں دی وجہ تو اج گھراں وچ قرآن دی آواز نہیں جاندی. اسی مولوی نہ ممبر دا حیا کیتا، نہ مصلی دا حیا کیتا، اسی لوکاں دی عزت بمال کردے رہے، لوکاں نو گالا کردے رہے. یہ حکومت نے پھر سپیکراں تے پابندی لا دی،
لائیے کہ نہیں بولو بولو اے میری کوڑیاں گلا ہونی نے لیکن جی الگ تھلے اتر گئی انہوں شفا ہو جانی ہے مینو تقریباً اپنی مسجد بنائی نو 3 سال ہو گئے پنڈ چ پیسہ نہیں لیا پنڈ چ 1 روپیہ نہیں لیا الحمدللہ رب نے مینو جتنا بھی دیتا ہے میں اللہ دے گھر تے خرچ کر چھڑا 100 تو 150 بچہ پڑھتا ہے لیکن پنڈ دی تاریخ دے اندر میری مسجد پہلی مسجد ہے جامعہ مسجد ریاض الجنہ جیدے وچ ہر مسلک والا آ کے جمعہ پڑھتا ہے ہر مسلک والا آ کے جمعہ پڑھتا ہے دور دراز تو سفر کر کے آئیے سنیے ساڈے مولویاں دی وجہ تو اج گھراں دے گھر بے نماز ہو گئے ساڈے مولویاں دی وجہ تو اج گھراں چ قرآن دی آواز نہیں ہوندی اج کنجراں دی آواز رکشے دے کنجراں دی آواز ٹریکٹراں دے کنجراں دی آواز بیٹھکاں دے کنجراں دی آواز لوگو بساں دے کنجراں دی آواز کاراں دے کنجراں دی آواز ہوٹلاں دے کنجراں دی آواز شہر دے اندر پنڈ دے اندر گلی دے اندر بازار دے اندر کنجراں دی آواز وجہ کی ہے اساں مولویاں نے با عمل ہو کے تانوں قرآن سنایا ہی کوئی با عمل ہو کے تانوں قرآن بولو تانوں قرآن سنایا ہی کوئی نہیں اسی مولوی خود بے عمل ہو گیا جیڑی وجہ تو اے قرآن پڑھیا تیرے دل دے اثر نہیں ہوتا جیڑا 10 سال پہلے داڑھی منا کے بیٹھا ہے تقریراں بھی سننا ہے نمازاں بھی پڑھنا ہے بیان بھی سننا ہے لیکن ہن بھی انہیں داڑھی پھر بھی منا کے رکھی جتھے پہلے سے اوتھے کر دے تواڈی مہربانی اللہ تواڈی زندگی کدی سننا چاہندے ہو سنو ذرا توجہ نال اسی مولویاں نے جدوں دے پیسے مکوڑے شروع کیتے نے اودوں دا تبلیغ دا سلسلہ رک چکیا ہے غصہ نہیں کرنا میری گل ہاں جی ٹائم چاہیے جی کنے پیسے 20,000 میرا خرچہ 20,000 مولوی شرم نہیں ہوندی رب دا قرآن سنان والا کدے بھکھا مرد ہے تو بولو سونے دا غلام کدے بھکھا مرد ہے سونے دا غلام ہوئے تے بھکھا مر سکدا تو بولو نہیں مر سکدا انیاں سالاں دے اندر کوئی بندہ حق کھڑا کر کے نہیں کہہ سکدا کہ میں کسے کولو تقریر کرن واسطے بیان دا ٹائم دین واسطے کسے کولو میں پیسے منگے ہوں جیڑا نہیں منگدا اونوں دیندے نہیں اے الٹ سارا رواج چلدا ہے میں پھر بھی میرے ڈرائیور نے کتنی واری آکھیا جی تسی مینوں دے دیتا کرو موبائل میں مکا لیا کر میں کہ نہیں اے دے اللہ دی رضا ختم ہو جائے گی اے دے وچ اللہ دی رضا ختم ہو جائے گی اللہ دی رضا دے فائدے کتنے نے اے میں تواڈے سامنے بیٹھا 3 واری اللہ نے ایک نوی زندگی دیتی ہے پچھلے مہینے دی 22 تاریخ کراچی دے اندر میرا پروگرام سی ایکسیڈنٹ ہویا گڈی ساری تباہ ہو گئی مینوں اللہ نے خراش بھی نہیں آن دیتی بچان والا کون ہے اللہ بچان والا ہے اللہ دی رضا واسطے مولویو آنا تہاڈا کام ہے تہاڈا انتظام کرنا عرش والے رب دا کام ہے اللہ دی رضا دے فائدے کتنے نے جڑا اللہ دی رضا واسطے نکلدا ہے اللہ اپنی حفظ و امان وچ لے لیندا ہے جڑا اللہ دی رضا واسطے نکلدا ہے اللہ رب العالمین اونوں ہر حادثے تو محفوظ فرما دیندا ہے اللہ دے ہر قدم دیاں نیکیاں عطا فرما دیندا ہے اللہ دے وعدے اثر رکھ دیندا ہے مولویو آئے دن خبر ہوندی فلانا مولوی فلانی جگہ تے لٹیا گیا جدو تو پیسے مکا لے اللہ دی رضا تے ختم ہو گئی کیوں نہیں اللہ دی رضا ختم ہو گئی میرے انہاں جملیاں نے مولویاں نوں بڑا ستایا ہے میں پڑھدیا رہنا ہے مینوں کوئی سدے یا نہ سدے میں کہ مولویو خیال کیتا کرو مولویو خیال کیتا کرو دین دے معاملے دے اندر مک مکا نہ کیتا کرو مولویو ایک دوے نال زیادتی نہ کیتی کرو جیڑا یار نو ستاوے اور کی بکا دائے جیڑا مرض نہ دسے او طبیب کا دائے جیڑا پاوے کرنی او غریب کا دائے جیڑا پاوے کرنی او غریب کا دائے رزق اللہ سب نو دیندا اے یقین ساڈا اے جیڑا پیسے مکاوے او خطا
ਹਬੀਬ ਕਾਦਾ ਏ ਜਿਹੜਾ ਯਾਰ ਨੂੰ ਰੱਬੁਲ ਆਲਮੀਨ ਦਾ ਕੁਰਾਨ ਐਲਾਨ ਫਰਮਾ ਰਿਹਾ ਏ ਵਰਾਫਾਨਾ ਲੱਖ ਜ਼ਿਕਰਕ ਵਰਾਫਾਨਾ ਲੱਖ ਜ਼ਿਕਰਕ ਵਰਾਫਾਨਾ ਲੱਖ ਜ਼ਿਕਰਕ ਉਸ ਨਬੀ ਦੀ ਸ਼ਾਨ ਬਿਆਨ ਕਰਨਾ ਚਾਹਨਾ ਉਸ ਨਬੀ ਦਾ ਮਕਾਮ ਬਿਆਨ ਕਰਨਾ ਚਾਹਨਾ ਆਈਏ ਸੁਣੀਏ ਜ਼ਰਾ ਮੇਰੇ ਆਕਾ ਅਲੈਹਿ ਸਲਾਤੋ ਸਲਾਮ ਇੰਨੀ ਸ਼ਾਨ ਵਾਲੇ ਇੰਨੇ ਮਕਾਮ ਵਾਲੇ ਸਾਰੀ ਕਾਇਨਾਤ ਇੱਕ ਪਾਸੇ ਮਿਲ ਜਾਏ ਮੇਰੇ ਨਬੀ ਦਾ ਮੁਕਾਬਲਾ ਨਹੀਂ ਕਰ ਸਕਦੀ ਨਹੀਂ ਕਰ ਸਕਦੀ ਨਹੀਂ ਕਰ ਸਕਦੀ ਆਈਏ ਸੁਣੀਏ ਜ਼ਰਾ ਰੱਬੁਲ ਆਲਮੀਨ ਨੇ ਐਲਾਨ ਫਰਮਾ ਦਿੱਤਾ ਏ ਕੁਲ ਇਨ ਕੁੰਤੁਮ ਤੁਹਿਬੂਨ ਅੱਲਾਹ ਅੱਲਾ ਐਲਾਨ ਕਰਦਿਆ ਸੋਹਣਿਆ ਕੁਲ ਕਹਿ ਦਿਓ ਅੱਲਾ ਕਿਹਨਾਂ ਨੂੰ ਕਹਿ ਦੇਵਾਂ ਅੱਜ ਦਾ ਤਰਜਮਾ ਕਰਾਂ ਤੇ ਗਲਤ ਨਹੀਂ ਹੋਏਗਾ ਅੱਲਾ ਰੱਬੁਲ ਆਲਮੀਨ ਦੇ ਸਾਹਮਣੇ ਮੇਰੇ ਨਬੀ ਫਰਮਾਉਂਦੇ ਹੋਣੇ ਨੇ ਅੱਲਾ ਕਿਹਨਾਂ ਨੂੰ ਕਹਿ ਦੇਵਾਂ ਅੱਲਾ ਕਿਹਨਾਂ ਨੂੰ ਕਹਿ ਦੇਵਾਂ ਮੈਂ ਆਖਿਆ ਕਰਨਾ ਵਾ ਹਨਫੀਆਂ ਨੂੰ ਕਹਿ ਦਿਓ ਸ਼ਾਫੀਆਂ ਨੂੰ ਕਹਿ ਦਿਓ ਮਾਲਕੀਆਂ ਨੂੰ ਕਹਿ ਦਿਓ ਹੰਬਲੀਆਂ ਨੂੰ ਕਹਿ ਦਿਓ ਸੋਲਵਰਦੀਆਂ ਨੂੰ ਕਹਿ ਦਿਓ ਵਹਾਬੀਆਂ ਨੂੰ ਕਹਿ ਦਿਓ ਕੁਲ ਇਨ ਕੁੰਤੁਮ ਤੁਹਿਬੂਨ ਅੱਲਾ ਫਤਵਬੂਨੀ ਯੁਹਿਬਕੁਮ ਅੱਲਾ ਵਯਗਫਿਰ ਲਕੁਮ ਜ਼ੁਨੂਬਕੁਮ ਵੱਲਾਹੁ ਗਫੂਰੁ ਰਹੀਮ ਇੰਨੀ ਸ਼ਾਨ ਵਾਲਾ ਨਬੀ ਇੰਨੇ ਮਕਾਮ ਵਾਲਾ ਨਬੀ ਇਹਦੇ ਬਾਰੇ ਮੈਂ ਤੇ ਗਲੀ ਗਲੀ ਐਲਾਨ ਕਰਦਾ ਰਹਿਣਾ ਸਾਡਾ ਨਬੀ ਮੁਹੰਮਦ ਲਾਗੋ ਜਿਹੜਾ ਆਮਿਨਾ ਦਾ ਲਾਲ ਨਾਰੇ ਤਕਬੀਰ ਨਾਰੇ ਤਕਬੀਰ ਮਸਲਕ ਸ਼ਾਰੇ ਇਸਲਾਮ ਮੌਲਾਨਾ ਮਨਜ਼ੂਰ ਅਹਿਮਦ ਸ਼ਾਰੇ ਇਸਲਾਮ ਮੌਲਾਨਾ ਮਨਜ਼ੂਰ ਅਹਿਮਦ ਸਾਡਾ ਨਬੀ ਮੁਹੰਮਦ ਲੋਗੋ ਤੇਰਾ ਯਾ ਮੀਨਾਂ ਦਾ ਲਾਲ ਮਿਲ ਕੇ ਪੜ ਲੋ ਸਾਡਾ ਨਬੀ ਮੁਹੰਮਦ ਲੋਗੋ ਤੇਰਾ ਯਾ ਮੀਨਾਂ ਦਾ ਲਾਲ ਨਹੀਂ ਰੱਬ ਨੇ ਬਣਾਇਆ ਕੋਈ ਜਿਹਦਾ ਰੁਤਬਾ ਬੜਾ ਕਮਾਲ ਰੱਬ ਨੇ ਬਣਾਇਆ ਕੋਈ ਕਿਦਰ ਤੁਬਾ ਬੜਾ ਕਮਾਲ ਕੋਈ ਬਸਤੀਆਂ ਤੇ ਸ਼ਾਰਾਂ ਦਾ ਨਬੀ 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 ਕੋਈ ਬਸਤੀਆਂ ਤੇ ਸ਼ਾਰਾਂ ਦਾ ਨਬੀ ਮੇਰਾ ਸੋਹਣਾ ਨਬੀ ਦੋ ਜਹਾਂ ਦਾ ਨਬੀ ਹਰ ਸ਼ਾਨ ਦਾ ਨਬੀ ਕਹਿ ਦਿਓ ਕਹਿ ਦਿਓ ਫਰਿਸ਼ਾਨ ਦਾ ਨਬੀ ਅਰਿਸ਼ਾਨ ਦਾ ਨਬੀ ਫਰਿਸ਼ਾਨ ਦਾ ਨਬੀ ਅਰਿਸ਼ਾਨ ਦਾ ਨਬੀ ਲਾ ਮਹਦੂਦ ਰਿਸਾਲਤ ਉਹਦਾ ਰੁਤਬਾ ਬੜਾ ਕਮਾਲ ਸਾਡਾ ਨਬੀ ਮੁਹੰਮਦ ਲੋਗੋ ਜਿਹੜਾ ਆ ਮੀਨਾਂ ਦਾ ਲਾਲ ਸਾਡਾ ਨਬੀ ਮੁਹੰਮਦ ਲੋਗੋ ਜਿਹੜਾ ਆ ਬਣਾਇਆ ਕੋਈ ਕਿਦਰ ਤੁਬਾ ਬੜਾ ਕਮਾਲ ਲੱਭ ਖੋਲੇ ਤਾਂ ਕੁਰਾਨ ਬਣੇ ਨਬੀ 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 ਲੱਭ ਖੋਲੇ ਤਾਂ ਕੁਰਾਨ ਬਣੇ ਜ਼ੁਹਾ ਦੇ ਚਿਹਰੇ ਵਾਲਿਆ ਬੱਲੇਲ ਦੀ ਜ਼ੁਲਫਾ ਵਾਲਿਆ ਕੌਣ ਕਰੇ ਤਾਰੀਫ ਤੇਰੀ ਤੇਰਾ ਹਾਮਦ ਜ਼ੁਲਜਲਾਲ ਕਹਿ ਦਿਓ ਕਹਿ ਦਿਓ ਇੱਕ ਵਾਰੀ ਫੇਰ ਕਹਿ ਦੇ ਸਾਡਾ ਨਬੀ ਮੁਹੰਮਦ ਲੋਗੋ ਜਿਹੜਾ ਆ ਮੀਨਾਂ ਦਾ ਲਾਲ ਆਏ
ਸੁਣੀਏ ਸੁਣੀਏ ਜ਼ਰਾ ਮਦਨੀ ਕਰੀਮ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹ ਵਾਲੇ ਵਸੱਲਮ ਦੀ ਹਦੀਸ ਨੋਟ ਕਰ ਲਓ ਜਿਹੜੇ ਅੱਲਾ ਦੀ ਅਰਦਾਸ ਸ਼ਾਮਿਲ ਕਰਦੇ ਨੇ ਅੱਜ ਪੰਜ ਸੱਤ ਹਦੀਸਾਂ ਸੁਣਾਉਣੀਆਂ ਨੇ ਅੱਜ ਜ਼ਿਕਰ ਕਿਸੇ ਮੌਲਵੀ ਨੇ ਧਿਆਨ ਨਹੀਂ ਕੀਤੀਆਂ ਹੋਣੀਆਂ ਕਿ ਮੇਰਾ ਦਾਵਾ ਹੈ ਕਿ ਮੇਰਾ ਯਕੀਨ ਹੈ ਕਿਉਂਕਿ 19 ਸਾਲ ਹੋ ਗਏ ਮੁਤਾਲਿਆ ਕਰਦਿਆਂ ਕਰਦਿਆਂ 19 ਸਾਲ ਹੋ ਗਏ ਮੁਤਾਲਿਆ ਕਰਦਿਆਂ ਕਰਦਿਆਂ ਅੱਲਾ ਦੀ ਰਜ਼ਾ ਦੇ ਕਿੰਨੇ ਫਾਇਦੇ ਨੇ ਮੇਰੇ ਨਬੀ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਅੱਲਾ ਦੀ ਰਜ਼ਾ ਸਮਝ ਕੇ ਅਰਸ਼ਾਂ ਵਾਲੇ ਰੱਬਾ ਤੇਰੀ ਰਜ਼ਾ ਵਾਸਤੇ ਮੈਂ ਬੀਵੀ ਤੇ ਖਰਚ ਕਰ ਰਿਹਾ ਤੇਰੀ ਰਜ਼ਾ ਵਾਸਤੇ ਮੈਂ ਬੱਚਿਆਂ ਤੇ ਖਰਚ ਕਰ ਰਿਹਾ ਬਸ ਇੱਥੇ ਰਹਿਣ ਦੇ ਹੁਣ ਸੈੱਟ ਹੋ ਗਿਆ ਆਈਏ ਸੁਣੀਏ ਜ਼ਰਾ ਮੇਰੇ ਨਬੀ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਅੱਲਾ ਦੀ ਰਜ਼ਾ ਸ਼ਾਮਿਲ ਕਰਦਾ ਆਪਣੇ ਆਪਣੇ ਘਰ ਦੇ ਅੰਦਰ ਆਂਦਾ ਅੱਲਾ ਤੇਰੀ ਰਜ਼ਾ ਵਾਸਤੇ ਬੀਵੀ ਤੇ ਖਰਚ ਕਰ ਰਿਹਾ ਤੇਰੀ ਰਜ਼ਾ ਵਾਸਤੇ ਬੱਚਿਆਂ ਤੇ ਖਰਚ ਕਰ ਰਿਹਾ ਆਸਮਾਨਾਂ ਤੋਂ ਆਵਾਜ਼ ਆਉਂਦੀ ਹੈ ਮੇਰੇ ਮਹਬੂਬ ਮੈਨੂੰ ਤੇਰੀ ਅਜ਼ਮਤ ਦੀ ਕਸਮ ਹੈ ਮੈਨੂੰ ਤੇਰੇ ਮਕਾਮ ਦੀ ਕਸਮ ਹੈ ਇਹਨੇ ਮੇਰੀ ਰਜ਼ਾ ਸ਼ਾਮਲ ਕੀਤੀ ਹੈ ਤੇਰੇ ਗੁਲਾਮ ਨੇ ਮੇਰੀ ਰਜ਼ਾ ਸ਼ਾਮਲ ਕੀਤੀ ਹੈ ਜਿਤਨਾ ਇਹਨੇ ਖਰਚ ਕੀਤਾ ਉਹਨਾਂ ਮੈਂ ਸਦਕੇ ਦਾ ਸਵਾਬ ਲਿਖ ਛੱਡਿਆ ਹੈ ਅੱਲਾ ਦੀ ਰਜ਼ਾ ਦੇ ਕਿੰਨੇ ਫਾਇਦੇ ਨੇ ਇੱਥੇ ਹੀ ਬਸ ਨਹੀਂ ਥੋੜਾ ਜਿਹਾ ਅੱਗੇ ਚਲੋ ਮੇਰੇ ਨਬੀ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਕਿਆਮਤ ਦਾ ਦਿਨ ਹੋਏਗਾ ਫਰਿਸ਼ਤਿਆਂ ਨੂੰ ਅੱਲਾ ਐਲਾਨ ਕਰੇਗਾ ਫਰਿਸ਼ਤਿਓ ਇਸ ਬੰਦੇ ਨੂੰ ਜੰਨਤ ਲੈ ਜਾਓ ਇਹ ਬੰਦਾ ਬੜੀ ਪਰੇਸ਼ਾਨ ਬੈਠਾ ਹੋਇਆ ਬੜੀ ਪਰੇਸ਼ਾਨ ਹੈ ਜਦੋਂ ਜੰਨਤ ਦੀ ਟਿਕਟ ਮਿਲ ਜਾਏਗੀ ਜੰਨਤ ਦੀ ਟਿਕਟ ਮਿਲ ਜਾਏਗੀ ਬੰਦਾ ਰੁਕ ਜਾਏਗਾ ਅੱਲਾ ਮੈਂ ਤੇ ਦੁਨੀਆਂ ਦੇ ਉੱਤੇ ਨਮਾਜ਼ਾਂ ਵੀ ਥੋੜੀਆਂ ਪੜੀਆਂ ਨੇ ਦੁਨੀਆਂ ਤੇ ਇਤਨੇ ਅਮਲ ਵੀ ਨਹੀਂ ਕੀਤੇ ਅੱਜ ਕਿਹੜੀ ਵਜ੍ਹਾ ਹੈ ਕਿਹੜੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਅੱਲਾ ਮੈਨੂੰ ਜੰਨਤ ਦੇਣ ਲੱਗੇ ਹੋ ਅਰਸ਼ਾਂ ਤੋਂ ਆਵਾਜ਼ ਆਉਂਦੀ ਬੰਦਿਆ ਮੇਰੇ ਕਰੀਬ ਆ ਜਾ ਮੈਂ ਪਤਾ ਕਿਉਂ ਜੰਨਤ ਦੇਣ ਲੱਗਾ ਤੂੰ ਆਪਣੀ ਬੀਵੀ ਨੂੰ ਕਿਸੇ ਗਲਤੀ ਦੇ ਉੱਤੇ ਉਹਨੂੰ ਮਾਫ਼ ਕਰਦਾ ਰਿਹਾ ਮੇਰੀ ਰਜ਼ਾ ਵਾਸਤੇ ਬੀਵੀ ਦੀਆਂ ਗਲਤੀਆਂ ਮੇਰੀ ਰਜ਼ਾ ਵਾਸਤੇ ਮਾਫ਼ ਕਰਦਾ ਰਿਹਾ ਆਸਮਾਨਾਂ ਤੇ ਮੈਂ ਅੱਲਾ ਨੇ ਫੈਸਲਾ ਕਰ ਦਿੱਤਾ ਤੂੰ ਮੇਰੀ ਬੰਦੀ ਤੇ ਰਹਿਮ ਖਾ ਕੇ ਉਹਨੂੰ ਮਾਫ਼ ਕੀਤਾ ਮੈਂ ਅੱਲਾ ਨੇ ਤੇਰੇ ਤੇ ਰਹਿਮ ਖਾ ਕੇ ਤੈਨੂੰ ਜੰਨਤ ਦੇ ਛੱਡੀ ਕਿਹੜੀ ਕਿਹੜੀ ਗੱਲ ਕਰਾਂ ਸੁਣੋ ਤਵੱਜੋ ਦੇ ਨਾਲ ਆਦੀ ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਸੁਮਾ ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਮੰਡੀ ਬਾਉਦੀਨ ਦੇ ਅੰਦਰ 10 ਵਜੇ ਪ੍ਰੋਗਰਾਮ ਕਰਕੇ ਤੁਹਾਡੇ ਕੋਲ ਆਇਆ ਲੋਗੋ ਅੱਲਾ ਦੀ ਰਜ਼ਾ ਦੇ ਕਿੰਨੇ ਫਾਇਦੇ ਨੇ ਮੈਂ ਸਾਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਸਜਦੇ ਪਿਆ ਰਵਾਂ ਤਾਂ ਵੀ ਉਹਦਾ ਸ਼ੁਕਰ ਨਹੀਂ ਅਦਾ ਕਰ ਸਕਦਾ ਉੱਥੇ 1.5 ਘੰਟਾ ਤਕਰੀਰ ਹੋਈ ਅਗਲੀ ਰਾਤ ਲਾਹੌਰ ਦੇ ਅੰਦਰ ਉਸ ਤੋਂ ਅਗਲੀ ਰਾਤ ਜਨਾਬ ਰਾਵਲਪਿੰਡੀ ਦੇ ਅੰਦਰ ਅੱਜ ਤੁਹਾਡੇ ਕੋਲ ਆ ਤੇ ਕੱਲ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਤਾਲਾ ਉਮਰੇ ਤੇ ਜਾ ਰਿਹਾ ਵਾਂ ਮੈਂ ਅੱਲਾ ਦੇ ਘਰ ਦੇ ਅੰਦਰ 10,000 ਖਰਚ ਕੀਤਾ ਹੈ ਅੱਲਾ ਨੇ ਮੈਨੂੰ ਲੱਖ ਦੇ ਦਿੱਤਾ ਹੈ ਕਿਵੇਂ ਦਿੱਤਾ ਹੈ ਮੈਂ ਲਾਹੌਰ ਦੇ ਅੰਦਰ 15 ਦਿਨ ਪਹਿਲੇ ਲਾਹੌਰ ਦੇ ਅੰਦਰ ਨਾਤ ਪੜਦਾ ਪਿਆ ਸਾਂ ਕਿਉਂ ਕਿ ਜਿਹੜੀ ਮੈਂ ਤੁਹਾਡੇ ਸਾਹਮਣੇ ਅੱਜ ਪੜ੍ਹਨਾ ਚਾਹਨਾ ਕਿਹੜੀ ਨਾਤ ਹੈ ਉੱਥੇ ਪੜ੍ਹ ਰਿਹਾ ਸਾਂ ਸੁਣੋ ਤਵੱਜੋ ਦੇ ਨਾਲ ਪਹਿਲੀ ਆਉਂਦੀ ਮੈਂ ਦੀਨੇ ਦੀ ਤੁਰਨ ਤੁਹਾਡੀ ਸੁਸਤੀ ਦੂਰ ਹੋ ਆਈਏ ਸੁਣੀਏ ਜ਼ਰਾ ਗੱਲੀ ਹੁੰਦੀ ਮਦੀਨੇ ਦੀ ਆਵਾਜ਼ ਕਿਹੜਾ ਜਿਹਦੇ ਵਿੱਚ ਸਾਰਿਆਂ ਨੂੰ ਲੁਤਫ ਨਾ ਆਏ ਸੌਣ ਵਾਲਿਆ ਅੱਲਾ ਤੇਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਦਰਾਜ਼ ਕਰ ਦੇਵੇ ਅੱਲਾ ਤੈਨੂੰ ਸੇਧ ਦੇ ਦੇਵੇ ਬੜਾ ਠੱਟ ਬਣਿਆ ਖਲੋਤਾ ਪਹਿਲੇ ਮੇਰਾ ਜ਼ਿਹਨ ਸੀ ਕਿ ਮੇਰੇ ਤੋਂ ਬੋਲਿਆ ਨਹੀਂ ਜਾਣਾ ਜਦੋਂ ਅੱਲਾ ਦੀ ਰਹਿਮਤ ਹੁੰਦੀ ਹੈ ਉਦੋਂ ਰੁਕੇ ਹੋਏ ਗਲੇ ਵੀ ਅੱਲਾ ਚਲਾ ਦੇਣਾ ਏ ਗੱਲੀ ਹੁੰਦੀ ਮੈਂ ਦੀਨੇ ਦੀ ਤੁਰਨ ਮਾ
सामने लेना चाहना मेरे आका फरमांदे ने इंज करके एक दिन मैं खलोता होया मेरा गुलाम हजरत रबी रजी अल्लाह तआला नो मेरे कोल खलोता होया मेरे नबी खुश होते ने मेरे नबी पूछते ने रबी मंग की मंगनी तिनू अल्लाह को लेके देवा हजरत रबी अर्ज करदे ने सुनिया अगर लेके देना चाहते हो ते जन्नत दे विच अपना गवांड ही ले देवो मेरे नबी फरमांदे ने प्यारे रबी मंग बड़ा कुछ ले आई लेकिन ज्यादा नफर तू करी ज्यादा सजदे तू करी जन्नत दे अंदर गवांड मैं मुहम्मद ले देवांगा लोगों ऐसे ही बस नहीं मेरे नबी मस्जिद नबवी के अंदर तशरीफ फरमाने दरवाजे बन्ने नजर मारी है एक सहाबी दाखिल होए मेरे नबी फरमाने में सहाबी हो अगर किसी ने दुनिया ते जन्नती देखना है ऐ मेरा सहाबी देख लो सहाबा हैरान होंदे ने हजरत अब्दुल्ला बिन उमर रजी अल्लाह तआला नो ओ सहाबी दे मेहमान बन जांदे ने एक दिन गुजारे दो दिन गुजारे तीन गुजारे आखिर पूछन लगे मेरे भाई हजरत अब्दुल्ला बिन उमर ने पूछा ओ सहाबी को आंदे ने मेरे भाई केड़ा अमल करना है जिदे करण दी वजह तू अल्लाह ने तेनू जन्नत दे दी है मेरे नबी ने फरमा दिता तू जन्नती है आख्या प्यारे अब्दुल्ला ऐ प्यारे अब्दुल्ला दसना नहीं सी मेरा तो मेरे अल्लाह दे नाल मामला है लेकिन उस बाप दा तू बेटा है जिन्हू मेरे नबी ने मंग मंग के ले आए दुआवा कर करके ले आए तेनू दस देना कौन बाप है अपनी बहन से बोले उमर ये तो बता क्या कर दी थी मेरी आन से पहले क्या छुपके छुपके पढ़ती थी अपनी बहन से जब कुरान पढ़ा और फजले रहमान हुआ दिल ये उमर का कहने लगा ला इलाहा इल्लल्लाह अल्लाह इलाहा इल्लल्लाह हसबी रब्बी जल्लल्लाह माफी कल्बी गैरुल्लाह नूरे हिदायत सल्ले अला लाओ जरा मेरी मुट्ठी में है क्या सिमत नबी तू जान गया आका से उसने ये कहा डरो नबी बतलाओ जरा मेरी मुट्ठी में है क्या आका का फरमान हुआ और फजल रहमान हुआ मुट्ठी से बोला पत्थर लाए
قلبي جل الله ما في قلبي غير الله نور هداية صلي على لا إله إلا الله حضرت عبداللہ بن عمر نے سامنے صحابی کہنے لگا اے پیارے عبداللہ دسنا نہیں سی لیکن تینوں دستا پیا میں جدو رات سون لگنا وا ਉਦੋਂ ਸਾਰੇ ਦਿਨ ਦੇ ਅੰਦਰ ਕਿਸੇ ਨੇ ਮੈਨੂੰ ਚਪੇੜ ਮਾਰੀ ਹੁੰਦੀ ਏ ਕਿਸੇ ਨੇ ਮੈਨੂੰ ਗਾਲ ਕੱਢੀ ਹੁੰਦੀ ਏ ਮੈਂ ਸੌਣ ਲੱਗਿਆ ਸਾਰਿਆਂ ਨੂੰ ਮਾਫ ਕਰਕੇ ਸੌਣਾ ਵਾ ਆਸਮਾਨਾਂ ਤੋਂ ਆਵਾਜ਼ ਆਈ ਜਬਰੀਲ ਜੀ ਰੱਬੇ ਜਲੀਲ ਜਾ ਮੇਰੇ ਮਹਿਬੂਬ ਨੂੰ ਕਹਿ ਦਿਓ ਇਹ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਦਾਖਲ ਹੋਣ ਲੱਗਾ ਏ ਇਹ ਬੰਦਾ ਜੰਨਤੀ ਏ ਇਹਨੇ ਮੇਰੀ ਮਖਲੂਕ ਨੂੰ ਮਾਫ ਕੀਤਾ ਏ ਮੈਂ ਅੱਲਾਹ ਨੇ ਇਹਨੂੰ ਮਾਫ ਕੀਤਾ انہیں میری مخلوق تیرے ہم خواہ کے معاف کیتا ہے میں انہوں معاف کیتا ہوں بس سنو غور کرنا ذرا دلان تے ہاتھ رکھ لو پہلے نمبر تے میرے ٹائم دا کسے نوں پتہ ہی نہیں لگدا کیڑے ویلے گزر گیا اے میرے اللہ دی خاص کرم نوازی ہے ساری زندگی سجدے پہ آرام اتا وی او دا شکر ادا نہیں کر سکدا آئیے سنیے ذرا اللہ دا قرآن ٹھہر ٹھہر کے پڑھیا کرو اللہ دے قرآن نو ٹھہر ٹھہر کے پڑھیا کرو ایتھے کئی کاری قرآن دا حلیہ وگاڑ کے رکھ دینے نے نہ زبر دے نہ شبداں دے مدا تے این سپیڈ نال پڑھی جاندے نے او سونے دے غلامو تے پڑھی کیویں جاندے نے الحمدللہ رب العالمین اور محمد جب دے نبی دے کہ سنے در مستقیم صادق الدین نو او جڑی مسجد دے اندر قرآن ٹھہر ٹھہر کے پڑھیا جائے تلفظ دے نال پڑھیا جائے اوتھے ترابیاں پڑھیا کرو اگے رمضان آ رہے اور جدھر تھوڑا ٹائم لگتا ہے بجتے ادھر سواب تانو ملنا اور نہیں تے ملنا نہیں تے ملنا آئیے سنیے ذرا مولوی جی تے قرآن کیویں پڑھیے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نے فرما دے کہ کنی قرات والی نماز دے پیچھے کھلو کے سونے نبی دے پیچھے کھلو کے اساں دعاواں حفظ کر لیا سورتاں حفظ کر لیا قرات والی نماز دے اندر پیچھے کھلو کے اساں سورتاں حفظ کر لیا یاد کر لوگے بولو یاد کر لوگے نہیں ہونی یاد کدو ہونی الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم والزيتون ونور سنين وهذا البلد الأمين لقد خلقنا الإنسان في أحسن تقويم کیوں نہیں ٹھہر ٹھہر کے قرآن پڑھے سنن والے نوں لطف آوے تے سنان والے نوں لطف آوے ہیں سارے پڑھو حضرت مولانا عبدالرزاق طاہر صاحب آپ صاحب میرے پر آگئے نے انہوں نے اپنی کرسی دینے ہو کیوں کہ ہم کیوں نہیں سارے پڑھو درود رسول تے تیرا پویچ قرآن فرما دیتا
سانو پڑھن دا حکم سنا دتا کھول والے سارے خوش ہو جاؤ سانو سونا نبی مصطفیٰ دتا ایتھے جاندے جاندے ایک گل کر جاواں اے میرے دوویں ہتھ اللہ دے قرآن تے نے ذمہ داری نال گل کر رہا اگر میں تانوں غلط دساں تے دی سزا اللہ مینوں دے وے تانوں نہ دے ہن قرآن ہاتھ پکڑ کے کوئی بندہ غلط گل کر سکدا ہے ایمان نال بولو سارے یار کوئی کر سکدا ہے مینوں کیڑی آخر آئی ہے کہ میں تانوں غلط پاسے لا جاواں اللہ دے نبی دی حدیث پڑھی ہے صلی اللہ علیہ وسلم دی من دللہ ہی علی خیر فلا ہو مثل اجر فاہلی جڑا بندہ غلط کم دے پاسے لا جاندا ہے جنی دیر تک چلدا رہے گا اونی دیر تک اونوں سزا ملدی رہے گی جے چنگے پاسے لا گیا جنی دیر تک چنگا کم چلدا رہیا اونی دیر تک اونوں وی ثواب لبے گا تے کرن والے نوں وی ثواب لبے گا دو باتاں تہاڈے سامنے رکھی ہیں فرقہ وریہ تو پاس آؤ باز آ جاؤ لوگو مدینے دے اندر مشرک ہوئی تھی مدینے دے اندر بولو مدینے دے اندر مشرک کوئی نہیں بت پوجن والا کوئی نہیں مکے دے اندر منافق کوئی نہیں مکے دے اندر منافق کوئی نہیں مدینے دے اندر مشرک کوئی نہیں پھر او کچھا دے بت کتھوں آ گئے جاؤ میرے بھرا کول بیٹھے نبی دی سنت دے مطابق رفل دین میرا پہلی مرتبہ کری دے اگر غلط گل کراں تے سزا اللہ مینوں دے وے تہانوں نہ دے اے جے طریقہ اے کنا تکر آ جانی اکندیا تکر آ جانی ہن ایمان نال دسو جڑے مولوی اعتراض کردے نے ساڈے تے کہ کچھاں تے بوتل لے کے اوندے سن پہلے نمبر تے گل ہی مولوی دی غلط ہے سونے دا غلام ہو جائے کلمہ پڑھ لوے پھر بوت دا فائدہ بولو بوت رکھ سکدا ہے نہیں رکھ سکدا اے ویکھو جی نبی دی سنت دے مطابق اے جے رکھو لے جدے ٹھیک ہے جڑا پہلی مرتبہ نماز نہیں کرن لگا تسی کر دو اللہ اکبر اسی کرنے ہیں سنت دے مطابق اللہ نہیں سمجھ آئی تھانوں نہیں آنی اے جے سنت دے مطابق ایتھوں میرا موبائل کچھ ٹوٹ گیا تے جڑے ایتھے کردے نے پتہ چلیا انہاں نے کچھ کہ احسان کہ سونے نبی نے فرمایا تسی کڈاں نوں لاؤ تاکہ تواڈے ڈگ پن سانو سونے نبی نے فرمایا ایتھے کرو ساڈے تھلے ہوندے نے ساڈیاں کچھاں چ بوت بوت نہیں ہوندے سنو مولویو ساری زندگی میرے نبی نے رفل دین کیتا ایک نماز بھی ایسی نہیں جس نماز دے اندر میرے نبی نے رفل دین نہ کیتا ہو جاؤ میرے دوویں ہاتھ اللہ دے قرآن تے ہن تہاڈی مرضی منیا گیا یا نہ منیا گیا دوویں ہاتھ میرے اللہ دے قرآن تے نے ساری زندگی میرے نبی نے سینے تے بندے نے کتے بندے نے سینے تے بندے نے ہن تیری مرضی بھاویں تھلے بند بھاویں چھٹ میں اپنا حق ادا کر چھڑیا وہ سونے نبی دی شان آخ تے آئیے سنی ذرا نہ دن تے مہینے تے نہ سال تے مکڑی ہے نہ دن تے مہینے تے نہ سال تے مکڑی ہے گل آمین محشر حسین تیری
تیری مثال کوئی نہیں حسین تیرے خیال ورگا کسے نو آیا خیال کوئی نہیں حسین توے وفا دا مرکز حسین توے صبر دا سیرا رسول نبیاں دا کردا اعلان حسن وی میرا حسین میرا حسین میرا اے وی گل میرے آقا دی پیارو آل تے مکڑی نہ دن تے نہیں دیتے نہ سال تے مکڑی گلے آمین میں شرنوں تیرے لال تے مکڑی بے دیو سننا چاہتے ہو کہ بس کر دے سننا چاہتے ہو ہاتھ کھڑا کر کے کہہ دو سبحان اللہ آئیے پھر آخر تین منٹ لا کے اپنی گفتگو ختم کرا لوگ آدھے نے سیدنا علی نال پیار نہیں کرتے وہ تذکرہ نہیں کرتے اساں جس علی نو منیا حیدر قرار علیے اساں جس علی نو منیا فاتح خیبر علیے اساں جس علی نو منیا شیر خدا علیے اساں جس علی نو منیا دماد مصطفیٰ علیے تہجد گزار علیے نبی دا تابع دار علیے اساں جس علی نو منیا حسن و حسین دا ابو علیے فاطمہ زہرا دا شوہر علیے کون علیے دسا کا دسا سوڑ والے تکڑا ہو جاؤ دسا کا میرا علی میرا علی میرا علی میرا علی میرا علی رب دا ولی علی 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 میرا علی میرا علی رب دا ولی میرا علی میرا علی رب دا ولی شان تو بن دے رسول کی کیا جانتا ہے شان تو بن دے رسول کی کیا جانتا ہے شان تو بن دے رسول کی کیا جانتا ہے شان تو بن دے رسول کی کیا جانتا ہے شان تو بن دے رسول کی کیا جانتا ہے شان تو بن دے رسول کی کیا جانتا ہے شان تو بن میں اللہ دے گھر جمعے تے 10,000 وقف کیتا لکھ روپیہ اللہ نے مینوں عمرے واسطے لاہوروں دے دتا ٹکٹ میری جیب وچ کل رات دی میری فلائٹ کل رات دا سفر کرنا ہے مکے اور مدینے دا تے پہلے
ਪਹਿਲੀ ਵਾਰੀ ਜਦੋਂ ਮੈਂ ਗਿਆ ਨਾ ਤਾਂ ਮੈਂ ਆਪਣੇ ਦਿਲ ਦੀ ਕਫੀਅਤ ਆ ਕੇ ਲੋਕਾਂ ਨੂੰ ਸੁਣਾਈ, ਉਹੀ ਫਰਮਾਇਸ਼ ਡੋਗਰ ਸਾਹਿਬ ਨੇ ਕੀਤੀ। ਕਹਿਣ ਲੱਗਾ ਜੀ ਉਹ ਸੁਣਾਓ, ਇਹਨਾਂ ਦੀ ਮੁਹੱਬਤ ਵੀ ਅਜੀਬ ਮੁਹੱਬਤ ਹੈ, ਦਿਲ ਕਰੇ ਸਾਲ ਬਾਅਦ ਫੋਨ ਕਰ ਲੈਣ, ਦਿਲ ਕਰੇ ਮਿੰਟ ਬਾਅਦ ਕਰ ਲੈਣ। ਇਹ ਅਜੀਬ ਇੱਕ ਮੁਹੱਬਤ ਹੁੰਦੀ ਹੈ ਦੋਸਤਾਂ ਦੀ, ਭਰਾਵਾਂ ਦੀ। ਲੇਕਿਨ ਮੈਂ ਮੁਬਾਰਕਬਾਦ ਦੇਣਾ ਮਿਸਤਰੀ ਬਰਾਦਰੀ ਨੂੰ, ਮਿਸਤਰੀ ਬਰਾਦਰਾਂ ਨੂੰ ਜਿਹੜੇ ਵੀ ਮੇਰੇ ਪ੍ਰਾਇਸ਼ ਬਸਤੀ ਦੇ ਰਹਿਣ ਵਾਲੇ। ਅੱਲਾ ਇਹਨਾਂ ਸਾਰਿਆਂ ਦੇ ਘਰਾਂ ਦੇ ਵਿੱਚ ਅਮਨ ਪੈਦਾ ਫਰਮਾ ਦੇਵੇ, ਆਮੀਨ ਕਹਿ ਦਿਓ। ਨਹੀਂ ਜੀ ਨਹੀਂ, ਪਹਿਲੇ ਮੈਂ ਜਾਣਾ ਸੀ 25 ਤਰੀਕ, ਫਿਰ ਮਿਹਨਤ ਕੀਤੀ ਅਤੇ ਫਿਰ ਹਬੀਬੁਰ ਰਹਿਮਾਨ ਸਾਹਿਬ ਔਰ ਮੇਰੇ ਸਲਾਹਕਾਰੀ ਸਾਹਿਬ ਨੇ ਆਖਿਆ ਸਾਡਾ ਪ੍ਰੋਗਰਾਮ ਕਰਕੇ ਜਾਇਆ ਜੇ, ਮੈਂ ਆਖਿਆ ਜਿਵੇਂ ਅੱਲਾ ਨੂੰ ਮਨਜ਼ੂਰ। ਉਹ ਕੁਦਰਤੀ 2 ਦਿਨ ਲੇਟ ਹੋ ਗਈ, ਉਹ ਟਿਕਟ 27 'ਤੇ ਚਲੀ ਗਈ, ਲੇਕਿਨ ਅਲਹਮਦੁਲਿਲਾ 27 ਰਾਤ 12 ਵਜੇ ਟਿਕਟ ਹੈ, ਯਾਨੀ 12:10 'ਤੇ ਅਗਲੇ 27 ਨੂੰ ਚਲੀ ਜਾਂਦੀ, ਕੱਲ੍ਹ 26 ਤਰੀਕ ਰਾਤ ਨੂੰ ਚਲੇ ਜਾਣਾ। ਅਤੇ ਦਿਲ ਦੀ ਕਫੀਅਤ ਕੀ ਹੈ, ਹੁਣ ਮੈਂ ਜਾਣਾ ਇੱਕ ਵਾਰੀ ਫੇਰ ਫਕੀਰ ਕਿਸਮ ਦੇ ਲੋਕ ਜਿਹੜੇ ਉਹਨਾਂ ਨੂੰ ਯਾਦ ਰੱਖਿਆ। ਹੁਣ ਮੈਂ
ਉੱਚੀ ਤਕਰੀਰਾਂ ਕਰਦਾ ਕਹਿ ਦੋ ਸੁਭਾਨ ਸੋਹਣੇ ਨਬੀ ਦਾ ਸ਼ਹਿਰ ਨਿਰਾਲਾ ਕਿੱਥੇ ਸੁੱਤੇ ਕਮਲੀ ਵਾਲਾ ਕਿੱਥੇ ਸੁੱਤੇ ਕਮਲੀ ਵਾਲਾ ਦੇਖ ਕੇ ਮਿੰਬਰ ਪਾਕ ਰਸੂਲ ਦਾ ਦੇਖ ਕੇ ਮਿੰਬਰ ਪਾਕ ਰਸੂਲ ਖੁਸ਼ੀ ਮਿਲੀ ਅਨਮੋਲ ਹੁਣ ਮੈਂ ਜਾਣੇ ਜਾਣਾ ਏ ਸੋਹਣੇ ਬੋਲੋ ਬੋਲੋ ਸਲਾਮ